کہ ادا مردماں سجے مخلوق نشتہ، ادا سیاسی مخلوق ہم ہستاں، ادا سوشل سوسائٹی مردم ہم ہستاں۔ اے ایسا انتہائی باز افسوسناکیں واقعہ بوتا، زیگی دا بوتا کہ اودا مئے پارٹی سنگت واجہ فضل دکان کہ آئی توکا کہ ہما لیبر کار کنگا بوتا، زخمی بوتگاں۔ ایشی ما بزانے وجہ، اے سجنانی وجہ چی ہے؟ اے سجنانی وجہ گورنمنٹ ہے، کجام گورنمنٹ ہے؟ ہما گورنمنٹ ہے کہ ایشی ما گوشاں ڈمی گورنمنٹ ہے، ما گوشاں کجام گورنمنٹ ہے؟ ما گوشاں ہما گورنمنٹ کہ اسٹیبلشمنٹ ہے، آڑتگیں گورنمنٹ ہے۔ ما بزانے کہ کجام گورنمنٹ ہے، ہما کہ ایشی دست اختیار نیست ہے، یہ ہما گورنمنٹ ہے کہ دا مخلوق ہے، دا مخلوق ہے کہ معاملہ حل کنگ کے بجائے روچ پر روچ دا معاملہ خراب تر بوانا۔ ادا ما اے زانگا کہ انگو کہ یک بلائیں واقعہ بوتا، اے چیز کہ انگو بوگا ہے، ما بزانے چین پشتا چی اس مسئلہ۔ ایشانی معاملہ ادا ہمیشہ کہ ہم اصل کہ واقعہ کہ بوتگاں، یک ادا مئے علاقہ انتہائی شریں ایکٹیوسٹ یا مئے بانک کریمہ حوالہ یا کہ ادا مزن ڈیمانسٹریشن بوتگتاں، آیانی ہم توجہ ہٹائینگ واسطہ ایشاں پدا شروع کو آودا مچا کتا کہ آودا 11 مزدور، ہما مزدور کہ بزگ اتکگاں وتی چکانی لاپ دیگ واسطہ، ہما مردم اتکگاں محنت کنگا، مزدوری کنگ واسطہ، آودا اے پیمیں واقعہ کتگاں۔ تو ما اے بزانیں کہ اے سجیں چیز ہستاں، ایشی پشتاں چونکہ سنگتاں ادا گپ ہم جتا یا گپ جنگ آیاں، ایشی ذمہ دار کئے ہیں؟ ایشی ذمہ دار اسٹیبلشمنٹ ہیں۔ ہما اسٹیبلشمنٹ ہے کہ ما شما کہ وتی لوگاں شت نہ کنیں ایزیلی، زی کہ ما سجیں روڈ بلاک بوتگتاں، ادا اے سجیں کار کنوکانی پشتا ہمش ہیں۔ جب تک اسٹیبلشمنٹ وتی رویہ بدل نہ کن، جب تک اسٹیبلشمنٹ عوام دوست رویہ نہ بی، جب تک اسٹیبلشمنٹ ہے کہ ہما کہ ادا انٹرسٹ ہاں یا مفاد ہاں، آیاں چی اگر دور نہ بی، ادا روچ پر روچ معاملہ خراب تر بوانا بواں۔ ما ادا بزانیں کہ ادا اسٹیبلشمنٹ کنگ ء چی؟ ما ادا بزانیں کہ اسٹیبلشمنٹ ادا ما کہ ادا ما نشتگیں، ما علاقہ کہ نشتگیں، ادا ما بزانیں کہ مئے روٹ ہیں، ہمیں روٹ کہ ایران ء روٹ ہیں، اے ما ایشاں نہ گوشیں ہزاراں روپی والا روٹ ہیں، ما گوشیں اے ایسے کہ روٹ ہیں، it's a billions of dollar route ہیں۔ اے ہما روٹ ہیں کہ ادا عربانی حساب ء ادا زر ادا چونے، ہمیں پشت چونے کہ ادا کہ تیل برے پش بوگیں، برے بند بوگیں۔ ادا چون ہمشہ کہ اگر تئی کرا ما انڈسٹری نیستیں، تئی کرا اگر وسائل نیستاں تو مخلوق بڑ سے روزگار کت نہ کنے، تو پرچے نیل ہے کہ اگر مردمے کہ اودا تیل کاری آئی تو نیل ہے۔ دومی حوالے ما ادا چارگیں کہ اگر یک ہما کارے کہ آئی گوشن ڈرگ گوشن یا یہ دگہ پیمیں چوین گوشن کہ چوین خراب ہے، ما گوشن ڈرگ وار دارگ بھی بیتے۔ دومی حوالے ما زانیں کہ ڈرگ اے علاقہ کہ تقسیم ہو گئے، ما زانیں کہ ڈرگ ہے کہ ہما روٹ ہیں، ما ہمیں گوا کہ روٹ کہ بلینز آف ڈالر روٹ ہیں، ہما ڈرگ روٹ ہے the control کئے کنگے، اے ڈرگ روٹ ہے دا دستا کئے گئے، ہما اسٹیبلشمنٹ ہے گئے۔ تو ظاہر ہے اسٹیبلشمنٹ ہے، آئی وتی انٹرسٹ ہاں۔ تو اے حوالے دا ضرورت ہستے کہ ادا کہ ہما کہ انو ڈمی گورنمنٹ ہیں، ادا سے ما زانیں کہ سلیکٹڈ گورنمنٹ ہیں، ہما سے بے اختیار ہیں گورنمنٹ ہیں۔ ادا ضرورت ہستے کہ ادا کہ ہما ریئل مخلوق، ہما ڈیموکریٹک مخلوق ہیں، ہما کہ جمہوری مردم ہاں، ہما واقعی جمہوریت ادا مردمانی واسطہ کہ آ چیز تبدیلی آرت کت کناں، ہما مردم کہ ادا مخلوق زندگی ء شرتر کت کناں، ہما مخلوق ادا زی ادا یک شرتر معاملے بوتا، روزگار معاملہ کہ بوتگاں، اے چیز ادا کنگ کپاں۔ تو ہمیں پیما کہ عوام متحد ہیں، میں نیشنل پارٹی ادا مردمانی گوم ہے، نیشنل پارٹی ادا ورکرزانی گوم ہے، نیشنل پارٹی ادا مزدورانی گوم ہے، نیشنل پارٹی ہما کہ اپریسڈ مخلوق آیانی گوم ہے۔ ما شما یک نیشنل پارٹی ادا دکانداراں سجنانی گوم ہے۔ ہمیں پیما ما گوشیں کہ ادا عوام متحد بی بی، کئی خلاف متحد بی باں۔ ہما مخلوق کہ ادا نیگیٹو مخلوق ہاں، ہما مخلوق کہ سوسائٹی پشتا برگ مخلوق ہیں، آیانی خلاف ہم ادا متحد بی بیں، تاکہ چیز دیما برواں، تاکہ ما زندگی ما زانگیں کہ اگر بلائیں ہما پہ نہیں، مطلب نارمل ایک لائف زندگ تو بی بی، تو ادا مردمان ہیلک مردم زندگ ہم بی باں۔ تو زندگ ایک نیل ہے، گڑا ادا چی بی، ادا ضرور ریزسٹنس بی۔ ہما ریزسٹنس چی بی؟ پولیٹیکل ریزسٹنس بی، تو یہ ہر نام دے، ہر ریزسٹنس بیتے۔ تو ہمیں گپن کو ما واجہ نگوا، واجہ سک سک باز مہربانی۔ تو واجہ انجینئر حمید بلوچ، آ نیشنل پارٹی نمائندگی کنگا اور گوشگا ات کہ دکاندارانی ہر معاملہ، ہر جگہ، ہر فورم، ہر چیزا ما آنی ہمراہداری کنا۔ ہمیں گپانی ذکے ہم۔